السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستریں نوید عطا۔ مرچیگی مئے سرحال یک قصہ ئے کہ یک بادشاہے است ات و آئی ءَ شکار ءِ سک باز شوق ات۔ آئی ءَ مرگ و اے چیز باز دوست بوتگ ات۔ یک روچے آئی ءِ سنگتے ءَ آئی ءَ دو شریں ہما نسلی شاہین داتگ ات پہ سوگات۔ آ بادشاہ ءَ اے دوئیں شاہین سک باز دوست داشت انت، چیا کہ آئی شکار ءِ ہم شوق ات و اے شاہین شکاری شاہین اتنت۔ آئی ءَ لوٹا اے شاہینانی تربیت یعنی ٹرین یک شریں مردمے بکنتی۔ بادشاہ ءِ کرا است ات مرگانی گرودار کنوکیں پچکے و آ یک سمجھدارے و ٹرین یعنی مرگاں آئی بادشاہ ءَ مدام ٹرین کنت۔ گڑا بادشاہ ہمے مردک ءَ را توار کت و گوشت، تو آ درائیں کاراں یلہ دے، آیاں بلے دیر کناں۔ تو من ترا دو شاہین دیاں، تو اے دوئیں شاہیناں ٹرین کن۔ اشاناں شکار کنگ بہ سکارین، اشاناں بال بہ سکارین و اشاں، یعنی انچو بکن کہ تو اشاناں ہرچی بگوشے، اے ہما وڑ بکناں۔ و اے منا پدا لوٹاں و انچو لوٹاں کہ یعنی یک دوئیں سکیں شریں شاہین در بیایاں۔ گڑا ہما غلام ءَ گو، بادشاہ سلامت، ہرچی تو بگوش بس، بے فکر بو، من تئی کارا کئیں۔ و روچ گوزان بوتنت، 3 ماہ رند آ مرد پدا بادشاہ ءِ کرا اتکگ ات۔ سک پریشان ءَ۔ گوشتی، بادشاہ سلامت، اے راستیں گپے کہ اے شاہین نسلی شاہین نہ، و سکیں شریں شاہین نہ، و سمجھدار ہم، ما ہرچی گوشنی ہما وڑ کاں، بلے اشانی توکا یک مسئلہ بھی ہستیں۔ بادشاہ سلامت ءَ گوشت، بگوش، اے چونیں مسئلہ ئے؟ مرد ءَ گوشت کہ اشانی توکا یک شاہینی اے وڑیں است کہ آ بال نہ کن، آ کہ بال نہ کن، آئی من تربیت چون بدیاں، آئی چون بسکاریناں؟ آئی مستریں اولی تربیت و بال ایں، آ کہ تک بال کت نہ کن، آ شکار کت ہم نہ کن۔ گڑا بادشاہ و آئی سک باز دوست اتاں دوئیں شاہین، یا دوئیں شاہین انچیں لوٹتگ اتاں۔ و نوں بادشاہ سلامت ءَ مرد ءِ کرا گوشت کہ یعنی منا ہرچ حالا اے مرگ، یعنی اے شاہین بال سکارینگی و ہما اے دومی شاہین ءِ وڑا کنگی۔ نوں تو کجامی وڑا یعنی راہ ءَ کش؟ گوشی، من وتی دراہیں منت اشی سرا کتگاں، بلے اے بال کنگا تیار نہ ایں، ہچ ہچ وڑا بال نہ کن۔ گڑا بادشاہ سلامت ءَ گوشت، تو چون کن، تو برو دراہیں جاگہاں جار بجن کہ بادشاہ ءِ کرا یک شاہینی ہستیں آ بال نہ کن۔ و آئی ءَ انچیں مردمے کہ یعنی مرگانی زبان ءَ سرپد بی و مرگاں سرپد کت کنت، تو یک انچیں مردمے پٹ و بیا من تاکہ منی اے شاہین ءَ ہر حالا بال بسکارینی۔ گڑا غلام ءَ را انچو کش و دراہیں جاگہاں تراں تراں، گڈیا یک مردے رستی، یک دہکان کارے، یک گریبی مردمے ءَ، سادہیں مردمے ءَ، ایشی ءَ گو من تئی شاہین ءَ بال دات کنیں۔ گڑا مرد ءَ گوشت، بریں گڑا باریں بادشاہ سلامت ءِ کرا۔ گڑا اتکاں بادشاہ ءِ کرا حاضر بوتاں۔ گوشی کہ او بادشاہ، اے مرد کہ گوشتی کہ ما تئی شاہین ءَ بال سکارینی۔ گڑا بادشاہ گوشت، صحیح، او تو بال سکارینے، من تو شاہین ءَ دیاں۔ گڑا گوشی، صحیح، تو منا شاہین ءَ بدے۔ و شاہین ءَ دا، وت شاہین ءِ کرا ہمے مرد دہکان کار شاہین ءِ نزیک ءَ شاہین ءَ چارے، گوشتی، تو منا یک روچے مہلت بدے، تئی شاہین بال کن۔ بادشاہ سلامت ءَ گوشت، صحیح۔ دومی روچ ءَ کہ بادشاہ سلامت پیداک ءَ مرد ءِ کرا کہ مدی شاہینی حالا گئے، دا چارتی ہر دوئیں شاہین بال آں۔ بادشاہ اجکہ بوت، اے چون، آ چونیں مزنیں ٹرینرے ءَ یک مرگانی تہا زندگی گوازینتگ و آئی ءَ مرگانی پورئیں تربیت ءَ زانت و اے یک دہکان کار، گریب مردم، یک مسکین، ایشی ءَ را چون منی شاہین ءَ بال سکارینت۔ گڑا بادشاہ سلامت ءَ مرد ءَ را گوشت، تو نی چی کتگ کہ منی شاہین ءَ بال کتگ؟ دہکان کار گو من بادشاہ سلامت ہچ نہ کتگ۔ من بس تئی شاہین یک شاہے سرا نشتگ، ہما شاہارا من برتا۔ ہما شاہارا برتا، گڑا شاہینا تئی کپگے ترسا پر پچ کتگاں، آئیا بال کتگ و آئیا مارتا کہ من بال کت ہم کنیں، گڑا آئیا بال کتگ۔ گلیں چاروکاں، مئے توکا ہم باز اے وڑیں مردم است کہ ہمے شاہ ءِ سرا نشتگ انت و آئی ءِ اے شاہ بزاں آئی ءِ پادانی زمزیلاں، مئے پادانی زمزیلاں۔ تاکہ ما اے شاہاں مہ بریں، ما بال نہ سکیں کدی بھی۔ شر، ہر چیزے واسطہ ترا یک کوششے کنگی۔ و مارا آ شاہ وتی برگی تاکہ دیمے رگے واسطہ۔ ہرچ سہارا کہ، ہرچ چیز کہ تئی کامیابی ءِ دیما رکاوٹ بی، آ کہ تئی کمزور بی، آئی ءَ مارا ہر حالا آئی ءِ خاتمہ کنگی، تاکہ ما دیما بریں، تاکہ ما کامیاب بیں۔ ہر چیز ءِ یک قیمتی ہستیں، ہر چیز ءِ یک قیمتی ہستیں و کامیابی ہم یک قیمتی ہستیں۔ تاکہ ما کامیابی لوٹیں و آئی قیمت ءَ ادا مہ کنیں، چو بوت نہ کن، چو ما کامیاب بوت نہ کنیں۔ ہمے وڑا ما بچاریں، یک لانچے، یک مزنیں جہازے آ دریائے کنارہ ءِ واسطہ نہ بنتگ۔ آ بنتگ آ دریائے جہلانکی ءَ برو، آ دریائے تہا برو، آ دریائے کنارہ ایر بی، آ ہچ فائدہ نہ داں۔ ہمے وڑا مارا ہم وتی ترس دل ءَ در کنگی، کامیابی ءِ واسطہ مارا دیما جنزگی، ہرچ کار ءِ واسطہ ترا دیما روگی۔ کدی بھی ہچ چیز ءَ وتی دیما رکاوٹ بوگا میر۔ آ کہ چیز تئی کامیابی دیما رکاوٹ ایں، آ ہر چیزی آئی ءَ ختم کن۔ وتی تئی ترسا ختم کن، وتی تئی خوفا ہلاس کن، دیما بجنز، دیما برو۔ گپے مول و مراد اش انت کہ یعنی ما شما انچیں باز مردم ہستیں، ما دیما شت نہ کنیں، ما کارے کنگے واسطہ شما دنیا چی گوشی، مارا آ مردم چی گوشی، مارا مئے جندے جند باریں بچی نہ بچی ما کارے بکنیں۔ کدی، کدی ہم اے چیز ءَ دلا میار، اگاں ترا کامیابی رسگی انت، کامیابی نیمگا جنزان بو۔ کدی بھی کامیابی دیما رکاوٹیں چیزاں وتی ایری ہم یہ۔ کل چاروک سلامت باتے، مرچی مئے سرحال ہمیش ات، اللہ ءِ باہوٹ ات۔